سلام كميت خونو كبرات تخاتاتلتي ساتلاي تلفزيون آسنا نلومي 13 مقابيت كلتاشن 26 عربي كتري زتدالو زيناتات حزلكم قريبا لخو بقدامنتكم نتبتاتهم أبتا أبلع لغزاء هزبا بغزاء مراحي أورار تأوجو زيغاتاتان هلكيتن مبتتانن تحت قرصان عنوتن برستن تقالي عزلا إيتوبيا بزغات مهمام مريت زموتو سبات سبعة كم زبصحه زوص حابريتام باچا دبلي أبلع لغزاء هزبون هاغورون هلكيتن عنوتن مبصاح أصوار كل من زوفر زلو سرعات أبي سأليلو كبل زحلفو ملأختيم ترامب دحري كالاي كوينات عالم كمزي غيرنا زقطقطنا يوم يلن كبل ابلعلو وتهدو عقمي ايران سفي عنوتي بصح مهلاو كفكر ابز سمعال زلو اوان ابتمس ايران زكير زلو كوينات كابز ساتفا زلوان نفرت تهاجر اب عراق دحر محمشاشا 4 ابالات مماتهم محبارو زبلن كالوتو زيناتات حزركم قريبا لخو كساب موداتام سايصنيحكم كتكاتاتلو بخبري يعدم قصري آب كلل دوبوب إيتوبيا زوبا غامو بزغات مهمام مريز زموتو سبعة كم زبصحه بوليس اتو زوبا افليتوم حلافي كومنيكيشن منغستي تكلل آتو هايل ماريام تسفايه بحاموس آماسيو آب زهبو مغلصيم بقوصاصرا ساعات تهاجر كساب قطر ساعات شمونته عسكرين 7 كم زترخبن 3480 نبرتي كم زتمازابلون حبيرم تم مامريت اب زغات امولم كبابيتاتون 9 منبر ابايت كم زعنو غليصم ابتو زبا ابزو سومن بستفطر حدغا وحج 128 سبات كم زطفو زغلص بوليس اتكلل كساب حجغن عسكرين 34 سبات راي كم زترخبه اقدمو غليصلم ابتا زوبا حدغا مهمام مريت كاب زغات امن 3 ورداتات غاچو بابا زتبهلت وردا زخف حدغا كم زغات اما بمحبار عسكرين 59 سبات كم زترخبه حبيرم ابتو زوبا كاب لكاتيت 30 كساب كلته مغابيت 2018 عام تمرت غز برتع زناب كم زهرمه زحبر كوينم فولي امخاري كتمان محدار زوبا غامو اتو تسفاصين زنبه نبي بسي اب زهب حبريتا بوغونم تمهمام مريت اب كبساتات اتو زوبا بستفطر اوان زي حلو برتع زناب زصعب مخانو حبيرم إذا حدقا بحد مقابيت 2018 زقاطمه خوينو دحر فرق ليتي نيرو كبل زيت لمدن زيت صبنا ينبرتع زناب اقاطيم كبل افليطوم اتبعال سلطان وسيخو اتي ابت كبابي زنب زنبره زناب كساب ربع 2 مقابيت 2018 نغو بمقصالم نتكنتات اصقامي كم زغبرو حبيرم دحرت حدقا عسكرين 52 سبات تقعيتو كم زوصن مدلاي 50 سبات يقصل كم زلن دما غليصم سب مزت زوبا نتوم كساب حج دهيوم زطفو 50 سبات نمركاب صعرتات يقصل كم زلن كاب موت زدحانو سبات دما صعرتات رديت جميرو كم زلن غليصم اتزخف حدقا دحرت برتع زناب زغاطم مهمام مريت كوينم بسنكي اقمامطات مريت قلقلت بمخانو صعرتات يوتادحن ازيو اصقام كوينخم زلون اتحابرتا وسيخو تقيسوم اب ايتوبيا كلل دوبوب بسنك مهمام مريت بوزحات سبات قداي موتن مغداتن كوينم نحلو بزعبو قالو انتخون كملق زي تسمع امباسادر سرعات بلصقنا اب كينيا باچا دبلي بملؤ كريستيانن مسلمن نحالقو اب احمد كصليلو صويعم قدماي منستر اب احمد نابتا بميسايلاتن دروناتن ايران تحرس زلان اب تግራይ استخايد ورار قند منጭ قرب اصوار بلصقنا زنبرتن امارات عرب زغبرو زل عودات كم مختات ناب جنبار غيرو كم زقصره غليصم عالم بزعبا عودات قدماي منستر اب احمد ناب امارات تغريم الله كبل زغلص باچا دبلي وسيخو كل كريستيان يكون مسلم نزي انصار تግራይ بزكير زنبره وق وتهدرو لبس غيرو ناب دفع زورده مرحينا كصليلو يغبا يلوم اب كلل دوبوب زبا غامو بسنك زغاطم مهمام مريت زسكح كهلقيت سبات اغاطيمن هلوه بزعبو قالكم اللق زي تسمع باچام اب لعل غزا حزبون هاغرون هلقيتن عنوتن مبصاح اصوار كل من زوفر زلو امباغنناوي سرعات كم حد جغنا قصيرو صليلو مبالو نتتمالي بانفت ولو وفيرو باشحز قصور سراويتو قداي مركو غيرو نابي شوارو بيد دحر مهدام زغاطمو وردتن حسرتنيو
ዝደግም ዘሎም ኣብታ ኣብ ምዕራብ ኢራቅ ዝወደቐት ወተሃደራዊት ነፋሪት ኣሜሪካ ካብ ዝነበሩ 6 ኣባላት ሓይሊ ኣየር እቶም 4 ከም ዝሞቱ ማእከላይ እዝ ኣሜሪካ ኣፍሊጦም መንነት ናይቶም ዝሞቱ ግን መቅረቦም ክሳብ ዝርድኡ ንዝመጽእ 24 ሰዓታት ከም ዘይግለጽዩ ማእከላይ እዝ ኣሜሪካ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ ዘሎም ማእከላይ እዝ ኣሜሪካ ሎሚ ኣብ ክሳብ ዝዘርግሖ ሓበሬታን ጠንቅ ምውዳቕታ ነፋሪት የጻርዮ ከም ዘሎ ብምሕባር ተሃሪማ ከም ዘይወደቐት ግን ገሊጽሎም እዚ ከም ዚል እንከሎ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሓድሽ ላዕለዋይ ሃይማኖታዊ መራሒ ኢራን ሙጅተባ ኻሜኒ ተሃሪሚኡ ብህይወት ግን ክህሉ ይኽእል ክብል ተዛሪቦም ሙጅተባ ኻሜኒ ነቲ ኣብ ገዝኡ ብደብዳብ ዝተቐትለ ኣቦኡ ኣያቶላ ዓሊ ኻሜኒ ተኪኡ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ትማሊ ንመጀመርታ ግዜ ብቴሌቪዥን ሃገሩ መልእኽቲ ድሕሪ ምትሕልላፊኡ ትራምፕ ነዚ ዝበለ ሮይተርስ ንሓደ ሽሙ ዘይጠቐሶ በዓል መዚ ኢራን ከም ምንጭ ብምጥቃም ሙጅተባ በታ ኣሜሪካን እስራኤልን ብልፍንቲ ኣብ ልዕሊ ኢራን ዝፍጽሞ ዘለዋ መጥቃዕቲ መጠናዊ መጉዳእቲ ከም ዘጋጠሞ ገሊጹ ነይሩ ዝተዋህበ ዝርዝራዊ ሓበሬታ ግን የለን ሎሚ ኣብ ዝተቃልሐ ድምፂ ሙጅተባ ንመጻወ ሆርሙዝ ምዕጻው ከም ዝቕጽሎ ምሕባሩ ኣብ ዝምልከት እውን ትራምፕ ካብ ጋዜጠኛ ሕቶ ቀሪቡሉ ነይሩ ኢራን ንመጻወ ሆርሙዝ ብምዕጻው ኣብ ልዕሊ በታ መጻወ ዝሓልፋ መራክብ ከተጥቅዕ ካብ ትጅምር መዓልታት ኣቁፂራላ ብሰንኪ ዝኸዋጋ ሓደ በርሚል ነዳዲ $100 ልዕሊኡን በፂሕሎም መጻወ ሆርሙዝ ዓለምና ካብ ተህልኾ ነዳዲ እቲ ሓደ ሕምሲ ዝሓልፈሉ መስመር እዩ ዶናልድ ትራምፕ ንዝቀረበሉ ሕቶ ክምልስ እንከሎ ብዙሕም ዝዛረቡም ንሱ እውን ከምኡ ዝዛረብ ዘሎ ንህልቆ ሚና ዘለና ድሕሪ ካልኣይ ዓለም ከምዚ ሕጂ ጌርና ንቕጥቅጦም ዘለና ዓይነት ዝተሃርመት ሃገር የላን ኢሎም ብኻልእ ዜና ኣሜሪካ ሃገራት ንግዚኡ ካብታ እገዳም ቢራትላ ዝጸንሐት ሩስያ ነዳዲ ክሽምታ ኣፍቂዳ ጸሓፊ ቤት ግምጃ ኣሜሪካ ስኮት በሰንት እትውሳነ ነቲ ብደረጃ ዓለም ኣጋጢሙ ዘሎ ሕጽረት ነዳዲ ንምቅላል ሃገራት ክሳብ 11 ሚያዝያ ኣብ ዘሎ ግዜ ካብ ሩስያ ነዳዲ ክሽምታ ከም ዝኽእላ ሓቢሮም ስኮት በሰንት እዚ ካብተን ድሮ ካብ ሩስያ ነዳዲ ጽዒነን ዘለዋ መራክብ ክዕድጋ ከም ዝኽእላ እዩ ተፈቒዱ ዘሎ ንመንግስቲ ሩስያ ከዓ ብፋይናንሳዊ መዳይ ክንድቲ ዘርብሕ ኣይኮነን ኢሉ ትማል ሓሙስ ዋጋ ሓደ በርሚል ነዳዲ ልዕሊ $100 ዝዋዕለ ኮይኑ እዚ ከዓ ድሕሪ ምጅማር ኩናት ኣሜሪካን እስራኤልን ምስ ኢራን ንመጻወ ሆርሙዝ ብምዕጻዋ ዝሰዓበ እዩ መጻወ ሆርሙዝ ብሰሜን ካብ ሕቡራት ኢማራት ዓረብ ብደቡብ ካብ ኢራን ዝርከብ ጸቢብ መተሓላለፊ መስመር ኮይኖም ካብ ወሽመጥ ዓረብ ነዳድን ካልእን ዝጸዓና መራክብ በዚ መስመር ዚአን ዝሓልፋ ሓደ ሕምሲት ካብታ ዓለምና ትጥቀመሉ ነዳዲ ከዓ በዚ መጻወ እዩ ዝሓልፍ ኢራን ነዚ መጻወ ብምዕጻው ኣብ ልዕሊ በቲ መስመር ዝሓልፋ መራክብ መጥቃዕቲ ከም ትፍጽም ምስ ሓበረትን ከተጥቅዕ ምስ ጀመረትን ከዓ ዋጋ ነዳዲ ብቕጽበት ክውስኽ ጀሚሮም ኣሜሪካ ኣብ መጀመርታ ነተን ብመጻወ ሆርሙዝ ዝሓልፋ መራክብ ከለላ ሂባ ከተሕልፈን ምዃና እኳ ሓቢራ እንተነበረት ኣብ ባይታ ግን ክትግበር ኣይከኣለን ዘሎም እታ ካብ 2022 ጀሚራ ብሰንኪ ኣብ ልዕሊ ዩክሬን ኩናት ምጅማራ ነዳዲ ከይትሸይጥ እገዳ ተነቢርዋ ዝጸንሐ ሩስያ ከዓ ዝተነብረላ ልጓም ክፍታሕላ ዝጀመረ ይመስል ፕሬዚደንት ዶናልድ ትራምፕን ካልኦት ፖለቲከኛታት ኣሜሪካን ዝተጠቕምዎ ዓሌታዊ ናይ ጽልኢ ዘረባ ግህሰት ሰብኣዊ መሰላት ክጉሃር ከም ዝገበሩ ሓደ ተቆጻጻሪ ሕቡራት ሃገራት ኣጠንቂቖም بودب حبرات هاجرا زدقف ناس أكيلات زحاقف بانل كوميتي موجد عليتاو أدلو زقربو سبساب أمريكا أهجرا وحقي كتخبرن بوليس تاسبا مسلاتا كتجمجمن التحساسيبهم سدتنياتاتن حتى تعقبان ببوليتيكنياتاتن صلوتو فلوتا سباتن كمون آبزل على درجة سلف تهاجر بفلايد ما ريبابليكان كم جبرنياتات ويكم صورت غيرهم مقربهم عليتاو أدلوان جبنات سننكلا على كم زخل قليتهم وايت هاوس جن نتسابساب زيتك من شاراون قبل بمقلاص نسيقوام ترامب دوب أمريكا نمو حاس قبرو زل صعاري زتقاسة وهابيت قال وايت هاوس أوليفيا ويلز تيجاف زرقص شراونت نمنتاي زخونه سب بعتب كم زي وسدم زرقاقص يكتبل تزاريبام
እቶም ሸራውያን ክኢላታት ሕብራት ሃገራት ዝበሃሉ እንታይ ይሓስቡ ዝግደሰሉ ሰብ የለን ምክንያቱ ኣሜሪካውያን ካብ ዝኾነ እዋን ንላዕሊ ኣብ ውሕስትን ሓያልን ሃገር እዮም ዝነብሩ ዘለዉ ክትብል ከዓ ወሲኻ ተዛሪባ እቲ ኣብ ጀነቫ ስዊዘርላንድ ዝመደበሩ ኮሚቴ ኣብ ጸብጻቡ ንኣጀንዳ ምትግባር ኢሚግሬሽን ትራምፕ ብፍሉይ ነቒፉ ብዛዕባ ስደተኛታት ሓተት ዕቑባን ካልኦት ከምኡ ተባሂሎም ዝግመቱ ሰባትን ዕላማ ኣብ ዝገበረ ኢደውንናዊ ምርመራ መንነት ድማ ኣዝዩ ስክፍታ ከም ዘለዎ ገሊጾም እቲ ብረቡዕ ዝተዘርግሐ ጸብጻብ ፍሉያት ፍጻመታት ኣይጥቀሰን እንተኾነ ነቲ ኣብ ሚነሶታ ዝተወስደ ስርሒት ኢሚግሬሽን ዝምልከት ምዃኑ ምርዳእ ይከኣል እዚ ክልተ ኣሜሪካውያን ዜጋታት ረኒ ጎድን ኣሌክስ ፕረቲን ብወከልቲ ፌደራል ምስተቐትሉ ኣብ መላእቲ ሃገር ተቃውሞታት ኣስዒብ እዩ ድሕሪ እዚ ክስተት ምምሕዳር ትራምፕ ኣብ ሚነሶታ ዝወስዶ ዝነበረ ስጉምቲ ኣጉዲልዎም እቲ ጸብጻብ ሕብራት ሃገራት እቲ ኣብ ልዕሊ እቶም ውልቀ ሰባት ዝተፈጸመ ቅትለት ኣህጉራዊ ሕጊ ሰብኣዊ መሰላት ብኸቢድ ዝጥሕስ ምዃኑ ገሊጾም ብተወሳኺ ኣሜሪካ ኣብ ጥቓ ኣብያተ ትምህርቲ ትግሃላት ክንክን ጥዕናን ቦታታት ኣምልኾን ዝካየድ ዘሎ ስርሒታት ኢሚግሬሽን ደው ከተብል ፀዊዖም እቲ ፓነል ብተወሳኺ ስደተኛታትን ሓተት ዕቑባን ከም ገበነኛታት ወይ ከም ጾር ዝገልጽ ዘነኣእስን ሰብኣውነት ዝጎደሎም ቋንቋ ምጥቃም ሓዊሱ ዓሌታዊ ጽልኢ ዝመልኦ ዘረባታት ምውሳኹ ኣዝዩ ከም ዘሻቕሎ ገሊጾም ቅድሚ ሕጂ ኣብ ኣሜሪካ ኣብ ትሕቲ ፕረዚደንት ባራክ ኦባማን ጆ ባይደንን ዝርከብዎም ብዙሓት ምምሕዳራት ንዝፍጸም ዓሌታውነትን ኣድልዎን ዝኹንን ጸብጻባት እውን ኣውፂኡ ነይሮም ዶናልድ ትራምፕ ኣብ ካልኣይ እብረ ስልጣኑ ሰነዳት ዘይብሎም ስደተኛታት ንምስጓብ ሰፊሕ ጻዕርታት ጀሚሩሎ እዚ ቀንዲ መብጽዓ ጎስጓስ ምርጭው ብምግባር ህዝባዊ ደገፍ ክረኽበሉ እውን ጀሚሩሎም